Salam alaikum. On a un affaire à Darman, résidence Les Oliviers, les deux bassins, à Darman. Voilà. Darman montage cabine de douche, accordéon 100% PVC italien. Allez, on a une blanche. Avec la cabine de douche, on a des couches en blanc. On a une louve transparente. Donc, transparente, on a une chèque transparente. Parce qu'elle est toujours la partie de la douche. شوفوا الاسباس هاغاني كي ديروا لاكورديون شوفوا مننا لاكسي مننا حتى لهنا هذا كاع الاسباس تاع لاكسي هذا هو لافونتاج تاع لاكورديون دونك سيرتو اللي عنده صال دو بان صغيره ولا دونك هذا هو لافونتاج تاعها دونك نغلقوها تشوفوها هذه ايطونش ليجير دونك سهله باش نيطوايها فوالا شوفوا كيف خرجت هذا مازال ما داش لي زاكسيسوار دونك يكمل لي زاكسيسوار وكلش تبان اوكور ميو Voilà, c'est transparent. Quand tu as une chose opaque, toujours qui te fait une chose, donc toujours tu as une chose qui te fait une chose. Mais qui est transparent, là, je trouve qu'il fait une chose. Donc toujours tu as la salle de bain, tu as toujours une chose. Voilà, je vais te faire une chose. شوفوا توجور نهضروا على الاسباس لي ديمونسيون كيما قلنا توجور كي تاخذوا لي ديمونسيون تاخذوا من تحت شحال فيها كي تكون ديريكت ومن الفوق شحال فيها هنا تطلعوا ب 1.85 لاوتور توجور سي ستاندار 1.85 هذه كي تكون في الارض وكي تكون فوق بينوار لا نورم تاعها سي 1.55 دوك نشوفوا راي السيد واش يقول واش رايك خونا انايا اه عجبتك اه شابه بزاف بزاف طب رونديفو ها ما طولناش عليك والله غير والو جات جمعة رابيد جو ما طوندي با كاع فوالا والله غير جو ما طوندي با شحال 24 24 تمونطا 24 والله 24 بصحتك دونك ساتيسفي بزاف ماشي بزاف بلوس كي لون فو فوالا دونك كيسيون ديسباس تربح بزاف ديال الاسباس عادت كبيرة و اسمو لا فينيسيون عجباتك طوب زيد واش نسقسيوك ثاني زيد واش كنت تشوف في لي فيديو في لي فوتو واش شفت في الشوروم سي لا ميم شوز واش تمونطا كيف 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 هاي يا خويا بصحتك كراس لا فيديو كراس لا خلي جيت عندكم هاي تري بيان بصحتك هاي يسلمك واللي يحب يخدم يروح عندهم يعطيك الصحة يرحم والديك بارك الله فيك Voilà, donc si vous voulez voir d'autres vidéos, vous pouvez la chaîne YouTube BSPVC et Décoration ou la page Facebook BSPVC et Décoration. Si vous êtes à Jeff Al-Ashour, le numéro est le 07 70 03 25 21. Vous pouvez les Viber, les dimensions, l'adresse, vous pouvez vous le devis. Vous pouvez vous le devis sur le téléphone. Donc vous pouvez vous le devis sur le Viber. Sur le premier numéro, les dimensions, l'adresse, vous pouvez vous le devis. Ou la livraison, vous pouvez vous le 48 wilayas. Ou vous pouvez vous le chaîne sur le téléphone. تقدروا تعيطوا للدوزيام نيميرو اللي في شوروم 07 70 03 25 19 فوالا السلام عليكم